ڈائریکٹر، پروڈیوسر، تو وتی بابت ءَ مارا سرپدی بدے۔ منتوار، مہربانی۔ چوش انت کہ ما آتن پی ٹی وی، بلکہ ما تو اے ٹائم ءَ گوشیں کہ پی ٹی وی، پی ٹی وی بولان۔ جی واجہ۔ پرچہ کہ اے ٹائم ءَ پی ٹی وی بولان چلا۔ اور ما پی ٹی وی بولان ہیڈ ہم ہستوں۔ ہاں۔ تو چوش انت کہ سٹارٹنگ منی 99 ءَ بوتا۔ 99 کہ آتن ہمے محترم استاد عطا اللہ بلوچ صاحب۔ ہاں۔ آئی شاگردی ءَ بوتگن، بلکہ ششی پیش ما ایز اے پرائیویٹ ہم کار کرتن، ایز اسسٹنٹ ڈائریکٹر کراچی تا۔ جی۔ بازیں ڈرامہ تا کرتن، شاہی پد آتن پی ٹی وی ءَ۔ اور ششی علاوہ پدا محمد نواز مگسی صاحب گو کار کرتن، دوست محمد کشکوری صاحب گو کار کرتن۔ ہاں۔ سجاد صاحب ہم مئے محترم سینئر پروڈیوسر ات، بلکہ ڈائریکٹر پروگرام ہم بوتا۔ جی۔ اے سجینانی کار بوتا، روان روان مروچی کہ استیں ادا سر بوتگاں۔ جی، جی۔ تو بلوچی، براہوئی، پشتو یا اردو، مطلب ایشی تا مئے کوئی فرق نہیں کہ ما گوشیں کہ مطلب پرچہ لینگویج ہم مئے بلوچستان ءِ ہر سجیں لینگویج ہم مئے نا۔ جی، جی۔ ہر چار لینگویج ءِ تہ ما کار ہم کرتگ اور ایشی تہ کہ استیں دیما ہم انشاءاللہ کناں، دیما رو انشاءاللہ۔ جی، باز جوان۔ ما گیشیں گپ جنیں ڈائریکشن ءِ حوالہ، پروڈکشن ءِ حوالہ، تو محمد امین ءَ انو ذمہ داری ہم گون انت، چونکہ ہیڈ آف ڈپارٹمنٹ ہیں پی ٹی وی بولان ءِ، کہ آئی ءِ ذمہ داری گون انت، تو لازم آئی حوالہ بازیں جست بواں۔ اعجاز صاحب، تو اے سفر ءِ بابت ءَ ریڈیو ءَ تو بندات کتا، او شمئے والد صاحب ہم، تاج محمد تالہ ہم بلائیں نامے، او ناکو فیض محمد، او برات ہم ساگر ہیں، آ ہم ایز اے کامیڈین کردار بھی، ایکٹر مشہور نامدار ہیں۔ مجموعی طور ءَ شمئے فیملی سجا و آرٹ و فن ءَ ہوار ہیں، تو بلے وتی بابت ءَ چیزے ما سرپدی بدے۔ دشتی جان، کلا چہ ساری ءَ چاروکان ءَ بھائی السلام علیکم، اور شمئے لک منتوار ریڈیو پاکستان و رنگ و بولان ءِ، شمئے اسٹاف ءِ، شمئے کیمرہ مین، شمئے انجینئر ءِ کلانی۔ جی، جی۔ شما مارا عزت بخشت ادا لوٹائینت۔ دومی منی وتی جندے بنیاد کہ استے می ریڈیو پاکستان ءَ چہ ما اسٹارٹ کتا، ہمدا ای پروگرام چلتگا، منی جندے اتکا ہمدا جو ہے بطور جو ہے ما پینل سنبھالتگوں۔ اور دومی گپ کہ استے میر محمد الفت صاحب ءِ نام ءَ ما بے حال نہ کنے، بلائیں نام ات۔ میر محمد الفت صاحب جو ہے ریڈیو پاکستان ءِ سینئر پروڈیوسر ات۔ ما جند آئی ءِ شاگردی ءَ چہ اسٹارٹ کو، پدا آئی ءِ رند منی جو ہے سلسلہ شروع بیت پاکستان ٹیلی ویژن کوئٹہ سینٹر ءَ۔ ہاں۔ کاپسٹ، ادا ہم کاپسٹ ات و اودا ہم کاپسٹ، براہوئی بلوچی پشتو ڈپارٹمنٹ ءِ اسکرپٹ سیکشن ءَ ما بیتگوں۔ پدا اے سلسلہ روان بیت، روان بیت، عطا صاحب ءَ منا دیست، عطا صاحب مئے محترم، مئے استاد انت۔ ہاں۔ آئی ءَ گو کہ یار تو بیا منی شاگردی ءَ۔ ہاں۔ چیا کراچی ءَ چہ اتکگ ات، آئی ءَ پورا زند وتی کراچی ءَ گوازینت، پدا کوئٹہ ءَ منا وتی شاگردی کو۔ بس ما آئی ءِ نالائک شاگرد ءَ، ہمے سلسلہ جاری ءَ، روان ءَ دوان ءَ۔ چیزے پروڈکشن ہم کتگی، چیزے معاملہ شمارا گوشتے ما وتی۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم آرٹ فن ءِ حوالہ ریڈیو اسٹیشن بہ بی یا پی ٹی وی بی، ایشانی مزنیں کردے بلوچستان ءِ حوالہ چارگ بی۔ تو ادے بلوچی، براہوئی، پشتو زبان بہ بی، آئی ءِ دیما برگ ءِ واسطہ آئی ڈرامہ باں یا میوزیکل پروگرام باں یا اے دگہ لٹریچر ءِ اے دگہ بہر باں، تو لازم اے بنیاد ہم ریڈیو تو بگوشے نرسری کردار ءَ پیلو کنگا آرٹسٹانی حوالہ۔ تو پی ٹی وی ہم یک کردارے۔ مروچی ہمے ریڈیو، سوشل میڈیا، اے مجلس دیما روان انت۔ تو امین صاحب، ایز اے ڈائریکشن ہم زانگ بیت، تئی بازیں ڈرامہ ہستاں، میوزیکل پروگرام ہم تو ہوار ئے گوں۔ تو اے بابت ءَ بگوش کہ اے کار چچو مشاورت ءِ توکا بی، پرچہ کہ ایشی توکا رائٹر ءِ ہم بلائیں کردارے، آرٹسٹ ءِ ہم کردارے، شما ایز اے ڈائریکٹر، شما یک ڈرامہ ءَ پرز بکن ریکارڈ کنے یا آئی ءَ دیما برے، آئی ءِ رہبند اصول چی بوت کناں؟ جی۔ جی۔ زاہد دشتی صاحب، چوش انت کہ ڈرامہ کہ است نا، ما تو سمجھیں چوش انت کہ وتی زاگ ءَ کہ چو پرورش کنے نا، جی۔ ہمے وتی یک سوچ بی۔ ہاں۔ شمچاں پیش کہ است نا، تا وتی سوچ ءَ کاغذ ءِ تہ کارے۔ ہاں۔ وت لکھے کہ یار منی اے ٹاپک ءِ سرا من چیزے کرت کنیں کہ نہ کنیں۔ ہاں۔ آ لائن اپ کرتے، شاہی پت رائٹر گوں ڈسکس کنے، یار ما ایشی سرا ڈرامہ کنگ لوٹیں۔ جی۔ آئر لوٹائینے۔ گڑا گناہی ڈسکس ابی۔ ہاں۔ شاہی پت گندے کریکٹرانی۔ جی۔ کریکٹر بوتن، رائٹر لکھت، شاہی پت گندے کیمرہ مین گوں نندے۔ ہاں۔ کہ یار منی ایوڑے نیوڑے کریکٹر ہستن، آئرے کجام طریقہ ما ایشرے کیپچر کنن نا؟ جی۔ آ بو شاہی پد تا میک اپ آرٹسٹ روئے۔ میک اپ آرٹسٹ گوشے یار منی اے آرٹسٹ اے گیٹ اپ ضرورت انت۔ جی، جی۔ تو آ ہما گیٹ اپ کنت، ہما تی کہ ڈیمانڈ انت نا، ہاں۔ ہر مردم وتی سوچ بی۔ من چو سمجھین کہ اعجاز اگر نشتہ، آ ایز اے ڈائریکٹر، ہاں۔ کار کنگ اتن، ما ڈائریکٹر کار کنگ اتن۔ اگر یک ٹاپک سرا ما دو مردم کار کنن نا، آئی ڈرامہ بالکل من سمجھین کہ آئی ہم چینج بوت کن، ہاں۔ منی ہم بالکل چینج بوت کن۔ لازم۔ پرچہ کہ آ وتی تھنکنگ، وتی سوچ سرا کار کنت۔ جی، جی۔ ما وتی سوچ کار کنیں۔ ہمیں ڈائریکٹرانی شاہی پت تک آئے، لوکیشن ءِ سرا لوکیشن، سر کائے، ہاں۔ لوکیشن گندے کہ کجام کجام لوکیشن اشی تی ضرورت ہے۔ اور شاہی پت روئے ریکارڈنگ بو، ریکارڈنگ ہر چی کی کمپلیٹ بو، شاہی پت نندے ایڈیٹر گو کہ یار اے شارٹ کہ است نا، لانگ ءِ تو ضرورت ہی نہ انت۔ جی، جی۔ ایک کریکٹر منا کلوز گرگین، بی سی او گرگین، اوور the shoulder گرگین، آ سجیں چیز کہ است نا، تا آ کنے، آ تی خوبصورتی ڈرامہ ہے۔ جی۔ شاہی پت ایڈٹ کرتا ہے، آئی بیک گراؤنڈ میوزک مزن ایک کار، ہاں، مزن ایک کار لوٹی۔ ہاں، بیک گراؤنڈ میوزک۔ بیک گراؤنڈ میوزک کہ آئی مروچ باند کہ است نا، خاص کر آ کہ ڈرامہ بی آئی ٹائٹل سانگ اور ایش آ باز زوری نا، ہاں۔ ڈرامہ برزا زوری۔ ہمیں چیزانی سرا دیما رو گڑا شاہی پت کہ است نا مردم، ہاں۔ چیزیں کرت کنت۔ گندی کہ یار من چے آورتن۔ جی۔ ما سمجھین کہ ما تا زندگی وتی ہر چینکا کار کرتگ نا، ہاں۔ منا سیٹسفیکشن نہ بوتا، صفا، ہاں، گوشن۔ لازم۔ ما گوشن نا یار، ما واز زبردست کار کرتا۔ نا، ما ہمیشہ کہ دیست نا، ہر مردم، مے بی ہر مردم نندی، ما وتی سوچ گوشین کہ ما لاسٹ ٹائم آخر کہ کمپلیٹ کنین، میں پریویو کے بھی شاہی پد آن ایئر رہو گے ٹائم، ہاں۔ ما کہ گندی نا، ما وتی چیزانے کہ کشین نا، آئی، ہاں۔ غلطیاں۔ ہاں۔ غلطیاں کہ کشین، ہمنا انچو فیل بی کہ یار ما 20% دات نہ کو۔ ہاں۔ اگر مردم سیٹسفائی بی، ما گوشین کہ آ ختم بی۔ منی خیال ءَ ما انچو بوتگوں۔ ہاں، لازم۔ ایسے گڑا ہر مردم وتی چیز۔ لازم، کریئیشن ءِ، تخلیق ءِ توکا بازیں کمی بی، خوشی قدرت یا اللہ سرجم ہے، بلے انسان جند ناسرجم ہے، تو آئی کار چوں مکمل سرجم با۔ بلے کوشش کہ شر ءَ شتر، گہتر ءَ چہ گہتر، جوان تر جوان ہے۔ تو اے بابت الم آئی کوشش ہے۔ اعجاز صاحب، اے پروڈکشن ءِ حوالہ جی۔ گوں تو ہم سوال ہمیش انت، بلتیں گپ تو اے حوالہ بجن کہ اے ڈرامہ ریکارڈ باں یا میوزیکل پروگرام باں یا اے دگہ پروگرام باں، ایشی توکا چونے چونے محنت، چونے چونے صلاحیت ہوار بی گوں کہ یک کوالٹی اسٹینڈرڈ دیما کیت۔ جی۔ اچھا دشتی سر، اے وڑے کہ ما، منی جندا وت کہ استے، ما بطور اسسٹنٹ ڈائریکٹر اے فیلڈا کار شروع کتا۔ جی۔ انتہائی سر سخت کارے۔ ہاں۔ اے بطور خاص یک آرٹسٹ ما گندے نا، ہاں۔ اسکرین ءَ۔ ہاں۔ یک بلاہے جو ہے ٹف کارے۔ جی۔ باز آسان نہ۔ یک واقعہ کسانے منا یاد پیدا، ہاں۔ کہ عطا صاحب ما گون ات سبی ءَ مست و عقلی میں یک پلے ات۔ ہاں۔ تو یک آرٹسٹ ات، آئی ءَ کوئی سے ٹیک زو۔ ہاں۔ غلط بابا، ادا چہ بیا بے حال کنگے ات۔ ہاں۔ ما گڑا اسسٹنٹ ڈائریکٹر تو ما آئی ءِ سرا اندے تو۔ ہاں۔ ما گو سر اے کنگ نہ کا، یا عطا صاحب پدا میں استاد ہے، ہاں۔ کم مزاحیہ ہم ریکارڈنگ آنی تا میں گما ہمیشہ فرینک بیتا۔ جی، جی۔ منا گوشی، میں مرحوم پی ٹی وی ءِ میک اپ بیتا، میک اپ مین اختر نوید۔ اختر نوید، ہاں۔ صاحب۔ حاجی اختر نی اختر حاجی صاحب، حاجی اختر نوید صاحب گوشی بھائی تو ایشی ءَ پاگا بند، ہاں۔ ایشی ءَ جو ہے تو اے ریشہ بجا، نی اعجاز بچا چون اے سینا شمے واسطہ کا۔ ہاں۔ ما گو سر منا چہ نبی، گوشی نا نا تو کنے مرچی آرٹسٹ ءَ وترا پیش داری۔ ہاں۔ منا اشانا بھئی ریش بست، مست و عقلی ڈرامہ ءِ سینے۔ پاگے منا بست، ہما منا بلوچی لباس منا گورا دا۔ گوشی نی بیا دورا چے یہ یک دو جملے ءَ بگوش۔ ہاں۔ تو یقین کا سر، ما پہلا دو، سے، چار، 10 ٹیک ما دا۔ ہاں، 10 ٹیک۔ عطا صاحب آخری ءَ ڈوکی زو، گوشی درا ادا چے، ہاں۔ میں ادا گھنٹہ ہی منی دیما۔ تو گوشگ ءِ مقصد اشی، اے فیلڈ ڈرامہ سر مطلب ہر یکی وتی جدائیں صلاحیت ہے، ایکٹنگ کن، ایکٹنگ مطلب ما اے دیست کہ اے فیلڈ ما چو یک گھنٹہ ڈرامہ ہی گندے یا شمئے پروگرام، ہاں۔ اے بڑا سختی کار ہے سر، اے آسان نہیں، اشی تا باز محنت ہے۔ چاہے ڈرامہ ہے، چاہے تو لوکیشن ہے، چاہے اسسٹنٹ ڈائریکٹر ہے، چاہے کیمرہ ورک ہے، تمام جو انجینئر میں استا، تمام ہمک جو فیلڈ ہے گما واسطہ ایر کنا نا، یہ باز سخت کار ہے سر، آسان نہیں۔ باز جوان۔ گندگ ہمارا آسان لگی، آسان چارگ لگی، گندگ۔ مطلب چاروک کو نندا یہ چاراں، بلے آئی سر پشتا چچو محنت درکار ہیں یا کار درکار ہیں تو اللہ۔